وتی اولادانی سرا مئے شمئے ذمہ داری ایں کہ ما آہان اسلامی تربیت بدییں۔ اے معاشرہ زندگی توکا ما ہمے سمجھیں کہ چکا پیدا کنگ و یلہ دیگ، روزیگ دیگ و ختم کنگ۔ انا، دینی تربیت، توحیدی تربیت مئے شمئے سرا ایں۔ چک معاشرہ توکا گپ جنگا لگی، زایا چی شروع بی۔ چک کہ گپ جنگا شروع کن، بدیں اخلاق و بدیں کردارا چی شروع کن۔ ما شما اے تربیتا کہ یلہ دییں، یقیناً گڑا ہما قرآن آیات مصداق بیں کہ مئے جند اور مئے شمئے اولاد جہنم عذاب مستحق باں۔ سے دعا ہنچیناں کہ اللہ تبارک و تعالی آہانی آ دعایاں سئیناں قبول کن۔ ہاں، یا چیزی ہستے ما شما کنگا ایں، وتی چکاں بددعا دییں، تو غرق بہ باتے، تو تباہ بہ باتے، تو چو بہ باتے، تو آ بہ باتے، بددعا دییں۔ ادا بچاریں انگا اولاد نیتکا، بلے اولاد واسطہ یک مات شوہازا اے، و مات شوہاز واسطہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی اندازہ اشارہ کنگا، چی اندازہ مارا شمارا گوشگا ایں کہ معاشرہ توکا چاریں چیزاں مردم چاراں نکاح کناں، لیکن چارمی چیز ہما کہ دین ایں، آئی ءَ ترجیح بدے۔ اے گپ ما شمئے ذہن توکا کیت ایں، ما شما بچاریں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی کسانیں چک، سیاد، وارث چی تعلیم داتگاں؟ احفظ اللہ یحفظک۔ اللہ حفاظتا بکن، اللہ تئی حفاظتا کن۔ یعنی اللہ دین حفاظتا بکن، دین پابند بی، اللہ تبارک و تعالی تئی حفاظتا بکن۔ کہ مسلمانی بلے شرک کنگا ایں، مسلمانی بے دینی، گڑا ای چک کے تربیت اسلامی کت نہ کن، ای توحیدی تربیت کت نہ کن۔ إن الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم. يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد. من يطع الله ورسوله فقد رشد واهتدى، ومن يعص الله ورسوله فقد ضل وغوى. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدنا علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. ثم أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. قال النبي صلى الله عليه وسلم: كلكم راع وكلكم مسؤول عن رعيته، أو كما قال عليه الصلاة والسلام. تمامیں تعریف، حمد و ثنا، کبریائی و مزنی، بزرگی و واجہی اللہ رب العالمین ءِ واسطہ زیبا و زیب دینت کہ اللہ تبارک و تعالی کل کائنات ءِ خالق و مالکیں، رب روزی رسانیں۔ اللہ تبارک و تعالی چی مستر نے، اللہ تبارک و تعالی برابر ءَ ہچ شے و ہچ ذات نے۔ درود و سلام بہ بی واجہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ذات اقدس ءِ سرا کہ واجہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ تبارک و تعالی درہیں پیغمبراں چی آخرا دیم دات اور فضیلت و درجہ اللہ تبارک و تعالی درستیں پیغمبراں چی گیش کت۔ مختصر حمد و ثنا چی بعد اللہ تبارک و تعالی مقدسیں کتاب ءَ یک آیاتے مختصراً اور نبی پاک صلی اللہ علیہ وسلم حدیثاں چی یک حدیثے شمئے خدمت عرض کو۔ دعا ہمشیں کہ اللہ تبارک و تعالی منا حق سچ بیان کنگے توفیق بداں۔ رند چہ بیان کنگا اللہ تبارک و تعالی مارا اور شمارا کل امت محمد صلی اللہ علیہ وسلم اللہ کتاب گوشدارگے، سمجھگے اور عمل کنگے توفیق بداں۔ دوست و عزیزاں، اللہ تبارک و تعالی وتی کتاب تہا انسانانی رہبری و رہنمائی واسطہ ہر سورت توکا، ہر جز توکا، ہر مقاما کجام نہ کجام یک طریقہ یا انسانانی ہدایت واسطہ اور انسانانی رہبری واسطہ مختلفیں اندازہ، مختلفیں جاگہ انسانانی رہبری و رہنمائی کاں۔ برے تو چارے انسان اللہ تبارک و تعالی عبادتانی بارہ تلقین کاں۔ برے تو چارے اللہ تبارک و تعالی انسان معاشرہ تہا زند گوازینگے تلقین و بہتری رہنمائی کاں۔ برے تو چارے اللہ تبارک و تعالی انسان سرا بازیں ذمہ داریاں داں۔ تو ہمے وڑا ذمہ داریانی توکا مستریں ذمہ داری انسانانی توکا انسانانی والدین گیں، انسانانی مات و پتانی گیں کہ آ وتی چکانی، اولادانی ذمہ داریا بزیرنت۔ عموماً بازیں ذمہ داری چکانی اللہ تبارک و تعالی انسانانی ذمہ یا داتگاں تو انساناں زرتگاں۔ انسانانی چکانی خورد و نوش، ورگ و نوشگ، لباس، جاہ و مکان، ای اللہ تبارک و تعالی انسانانی ذمہ داری داتا۔ یقیناً والدیناں، مات و پتاں ای ذمہ داری زرتا۔ لیکن چا ذمہ داریاں کہ اللہ تبارک و تعالی انسان سرا ایر کتگاں، آ ذمہ داریاں اولادانی تربیتیں، اولادانی نیکیں راہانی سوج دیگیں۔ عموماً مسلمانانی توکا ای چیز سک باز کمی ایں اور ای چیز مسلمان معاشرہ تھا گندگا کیتیں۔ آ ذمہ داری کہ اللہ تبارک و تعالی گیشتر وتی سرا زرتگاں، رزق و روزیگ دیگ، انسانانی پرورش کنگ، آ ما وتی ذمہ ءَ زرتاں، بلے آ تربیت کہ اللہ تبارک و تعالی انسان ءِ مات و پتانی سرا ایر کتا کہ وتی چکانی دینی تربیت بکننت، دینی رہبری و رہنمائی بکننت، اللہ تبارک و تعالی توحید آہاں بسکاریننت و بسمجھائیننت، ای ذمہ داری توکا گیشتر ما غفلت توکائیں، معذرت، ما بے سدی و بے رہ روی شکاریں۔ دنیاوی دگہ معاملات باں، ما وتی اولادانی ذمہ داری زرتگ و چلائینگائیں، بلے دینی تربیت بہ بی، انسانانی چکانی تربیت بہ بی، اخلاقی، دینی، معاشرتی، آ تربیت توکا ما گیشتر کمزوریں اور توجہ نہ کنیں۔ عموماً دنیا توکا اگر چکاں تکلیفی برسی، یک بیماری آنی سرا بیتیں، یک گرانی آنی سرا بیتیں، مات و پت بیوار باں، تکلیف باں، اور آ چک کے تکلیف کو حل کنگے کوششا کناں، وتی بیوابیا نچاراں، وتی آراما نچاراں، ہما چک کے تکلیف ختم کنگے کوششا کناں۔ لیکن اللہ تبارک و تعالی انسانانی مزاج سمجھتگ و زانتگی، تو چمشا دینی تربیت معاملہ کہ کیتیں، اللہ تبارک و تعالی ہمیں اندازہ اور ہمیں شکلہ اور یک خطرناک اندازی اللہ تبارک و تعالی ارشاد فرمائنی، یا ایھا الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا۔ اے اہل ایمان، اے مسلماناں، دنیا توکا اگر شمارا شمے چکاں تکلیفی کیت، شما چنچو تکلیف بے، آہانی تکلیف حل کنگ کوششا کنے، بے واب و بے آرام بے، بلے ای گپ ہم بسمجھت و بزانت، ای دنیا اگر شما وتی چکانی تربیت دینی نکو، ای چکانی اخلاق شما شر نکو، اے چکانی شپ روچ اللہ و اللہ رسول تعلیمات مطابقا گوازینگ ءِ حل کنگ ءِ کوشش نہ کو، یاد بکنے اے چک قیامت روچا جہنم توکا سوچاں اور اے جہنم اشکر جوڑ باں۔ گڑا پدا چی حال بی؟ دنیا کہ شما برداشت کت نہ کنے وتی چکانی تکلیفا کہ اے عارضی تکلیفاں ختم باں کایاں، بلے آخرت تکلیف اگر کیت یا ختم نہ بی، تو لہذا قوا انفسکم، وتی جندا بہ بچارینت، و اہلیکم نارا، وتی چک و اولاداں بہ بچارینت۔ پرچا کہ آ آس خطرناکیں آسے، اور آ ذمہ داری کہ فرشتہ زرتا غلاظ شداد، کہ آ سختیں فرشتہ آں، آ ہمے عذاب واسطہ آں اللہ تبارک و تعالی مقرر کتگاں۔ تو لہذا آخرت عذاب، آخرت تکلیف گرانتریں چہ دنیا تکلیفا، تو آئی خیالداریا بکنے۔ ادا اللہ تبارک و تعالی اللہ مات و پتانی سرا اے گرانیں بارا اور ذمہ داریا اے وڑا اے شکلا انداز اختیار کنگا کہ چکانی تربیت اسلامی بکنے، چو مبی کہ قیامت روچا چک اور شما بے تربیت وجہ چہ جہنم توکا بروئے تو بسوچے۔ اے چکانی زندگی، اے چکانی تربیت مئے شمئے کرا، مات پتانی کرا امانتی۔ اللہ تبارک و تعالی فرمانی، یا ایھا الذین آمنوا لا تخونوا اللہ والرسول وتخونوا اماناتکم۔ اے اہل ایمان، اے مسلماناں، شما اللہ و اللہ رسول امانتانی توکا خیانت مکنے، پورا پورا آنی فرمان برداری بکنے اور وت وتا ہما امانت و ذمہ داری اللہ تبارک و تعالی شمئے سرا ایر کتگاں، تو آہانی ہم خیالداری بکنے۔ اے چک اللہ تبارک و تعالی طرفا چی یک امانتے مئے شمئے کرا ہستیں، تو ما شمئے آہاں سنبھالگائیں۔ انچو کہ ما شما اے ذمہ داریا اے دگہ معاملاتانی سمجھین و امانت سمجھین و دینش، تو دینی تربیت، دینی ماحول، اسلامی عقیدہ، اسلامی نظریہ، محبت رسول اور اللہ فرمان برداری، اے ذمہ داری ہم وتی چکانی سرا ادا بکنیں تاکہ اے خیانت مئے شمئے سرا مبی۔ حدیث توکا کہتیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، چی ذمہ داری چی دوست و عزیزاں، نہ مات نہ پت اے ذمہ داری چی وتی سرا کشت کنت و وترا زبہر کت کن، ہچبر بیت نہ کن۔ پاکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام اے ذمہ داری اے ڈولا مئے شمئے سرا دات، مات و پتانی۔ فرمائنتی، کلکم راع و کلکم مسئول عن رعیتہ۔ چہ شمئے توکا ہر یکے نگہبانی و نگرانی شپانکیں، اور ہر یک مردمے وتی مطابقا ہر یک چیزے سرا ذمہ داریں، اور وکلکم مسئول عن رعیتہ، اور پدا آئیا وتی ماتحتانی اور ہما مردم کہ آئی آہانی ذمہ داری آہانی سرا ہستی، آہانی بارہ جست کنگ بی۔ ادا اللہ رسول صلی اللہ علیہ وسلم عموماً ہر مردم سرا کہ ذمہ داری ہستیں، آ ذمہ داریانی بارہ اللہ تبارک و تعالی آئیا جست کن۔ بعدیں بہترین اندازے گوما، احسن اندازے گوما وتی ذمہ داریاں ادا بکن۔ وتی امانتانی، وتی معاملاتانی، وتی معاشرت زندگی ءِ پورا خیالداریا بکن۔ بلے دیمتر اللہ رسول صلی اللہ علیہ وسلم خاص کو، دیمتر اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں حدیث توکا مزید تاکید کو، فرمائنتے کہ والرجل راع علی اہل بیتہ، و مردم و مردین وتی لوگ توکا ذمہ داریں، نگہبانیں و نگرانیں، و مسئول عن رعیتہ، آئی جست کنگ بی آئی رعیہ بارہ، آئی ماتحت مردمانی بارہ۔ پتا یعنی جست کنگ بی کہ آئی لوگ توکا چنچو مردم ہستیں، آہانی تربیت بارہ اللہ تبارک و تعالی آئی ضرور جست کن۔ اور پدا مات، مرچیگیں معاشرہ توکا مئے گہار ہمے سمجھاں کہ تربیت ذمہ داری پتانی سرائیں، لاپ و خرچ پتانی سرائیں، تربیت ہمانی سرائیں، ضرور پتانی سرائیں۔ اللہ تبارک و تعالی جست کن، مردیں آدم لوگ توکا مستریں۔ الرجال قوامون علی النساء، مردیں آدم اللہ تبارک و تعالی فضیلت اور حاکمیت داتگاں جنین آدمانی سرا۔ بلے اے ذمہ داری ءَ چہ جنین ہم بے بہر بیت نہ کن، جنین دستبردار بیت نہ کن، جنین وتی جان ءَ دومی الفاظانی گوما معذرت چٹینت نہ کن چہ چکانی ذمہ داری ءَ۔ فرمائنتی کہ والمرأة رعیة، والمرأة راعیة، اور جنین آدم ہم ذمہ داریں، علی بیت بعلها و ولده، کہ آ وتی چکانی سرا اور وتی مردیں آدم ءِ لوگ ءِ سرا ہم ذمہ دار ایں۔ وهي مسؤولة عن رعيته، آیا وتی معاملات بارا، ذمہ داری بارا، مرد لوگ واجہ اور چکانی بارا جست کنگ بی۔ دوست و عزیزاں، اگر مئے حدیث غور بکنیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم واضح الفاظانی گوما، شریں اندازے گوما، مردیں آدم ہم، جنین آدم ہم، دومی الفاظانی گوما، مانا معذرت، پتا اور ماتا، مردین و جنینا، دوئینا وتی ذمہ داریانی سرا آگاہ کنگائیں کہ ای ذمہ داری شمئے سرا، ای چیزے خیالا بکنے۔ نی مارا شمارا لوٹیت کہ ما شما وتی اولادانی نیکیں تربیتا بکنیں، شریں تربیتا بکنیں، تاکہ مئے معاشرہ ہم شری سرا بگوزی اور آخرتا ما شما ہم اللہ تبارک و تعالی ای امانتا بخوبی احسن اندازا انجام بدین و شری سرا بگوازینیں، تاکہ اللہ تبارک و تعالی نزدیکا ما سرخرو ببیں۔ اے معاشرہ زندگی توکا ما ہمے سمجھیں کہ چکا پیدا کنگ و یلہ دیگ، چکے روزیگ دیگ و ختم کنگ، چکا شریں گد و چمپل و شریں گاڑی و ماڑی دیگ و خلاص۔ انا، دینی تربیت، توحیدی تربیت مئے شمئے سرا ایں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی فرمائیں؟ فرمائیں تی، کل مولود یولد علی الفطرہ، ہر چک کہ پیداک بی، آ توحید سرا ایں، آ فطرت سرا ایں۔ پدا چاہیے چہ بعد گڑا چی بی؟ یا اللہ پاکیں پیغمبر توحید سرا و پیداک بی، گڑا ما دیم ترا مئے ذمہ داری چیاں؟ گڑا رندا ای واسطہ چی بی؟ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم معاشرہ خرابی اور معاشرہ انداز اور مات پتانی تربیت اثر ای وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ ابواہ یہودانہ او ینصرانہ او ینجسانہ۔ پدا آئی مات پت آئی یہودی جوڑ کناں، یا کہ آئی مات پت وتی ہما تربیت حسابا نصارا و عیسائی جوڑ کناں، او یمجسانہ، یا کہ آئی مات پت آئی مجوسی جوڑ کناں۔ بچاریں، چک انگا مدرسہ نہ شتا وانگا، چک انگا گپ جنگا نہیں، چک انگا دگہ معاشرہ توکا پاد نہ کپتگاں تو دگہ تعلیمی ادارہ توکا نہ شتا۔ بلے اللہ تبارک و تعالی ابتداء پاکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام زبان ء گپا جاری کنائینگائیں کہ بچارت کہ چک اگر یہودی لوگ توکا پیداک بی اور یہودی تربیت سرا بی، اگر مجوسی لوگ توکا پیداک بی اور مجوسی تربیت سرا بی، اگر عیسائی لوگ تہا پیداک بی تو عیسائی تربیت سرا بی۔ تو مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم چیا نہ گوشت؟ ای گوش دارگے گپیں، پرچا کہ مسلمان وت فطرت سرائیں، مسلمان وت توحید سرائیں، بلے آ مسلمان کہ توحید سرا مبی، آ مسلمان کہ نام نہادی، دوست و عزیزاں، معذرت، مرچی میں ای گپ جنگ لوٹ کنگا بیگائیں کہ مسلمانی بلے شرک کنگائیں، مسلمانی بے دینی، مسلمانی اور معصیت و گناہانی توکا ہنچو مبتلائیں کہ گناہ گناہ نہ سمجھی، گڑا ای چک کے تربیت اسلامی کت نہ کن، ای توحیدی تربیت کت نہ کن۔ تو لہذا وتی اولادانی سرا مئے شمئے ذمہ داری ہے کہ ما آہان اسلامی تربیت بدییں۔ اور مرچگیں دور توکا دوست و عزیزاں، 1400 سالہ پیسر پیغمبر علیہ الصلوۃ والسلام ای حدیث مارا شمارا گوشتا کہ چک پیداک بی، آئی مات پت آئی یہودی بنائینا، چک پیداک بی آئی عیسائی بنائینا، چک پیداک بی آئی مجوسی تربیت سرا کایاں۔ مرچی مئے شمئے مسلمان معاشرہ توکا، مسلمان لوگانی توکا، مسلمان دستانی توکا ما شما چاریں چی تربیت بیگائیں؟ آیا یہودیانی تربیت مئے شمئے توکا نہ؟ آیا مئے چک کہ ردان بی، ردوم زیری، نوک کہ پیداک بی، انگا گپ جنگ نہ سکی، اگر گپ جنگ جنت شروع کن تو آ گانا وتی لفظ کاری، بجائے اللہ نام و صفات و قرآن وانگا، آ گانا جنگا۔ ای گانا کہیں؟ یہودا چہ منا ترا اتکا سر بتا۔ چک معاشرہ توکا گپ جنگا لگی، زایا چہ شروع بی۔ ای زا ہمیں مسلمانانی شعار نہیں۔ چک کہ گپ جنگا شروع کن، بدیں اخلاق و بدیں کردارا چہ شروع کن۔ تو ای تربیت دوست و عزیزاں ما شما وتی یلہ داتا۔ ما شما ای تربیتا کہ یلہ دییں، یقیناً گڑا ہما قرآن آیات مصداق بیں کہ مئے جند اور مئے شمئے اولاد جہنم عذاب مستحق باں۔ تو لہذا ای چیزے باز مارا شمارا خیال کنگ لوٹی۔ مارا شمارا ای چیزانی حدا چہ زیادہ چکانی تربیت سرا غور و فکر کنگ لوٹی، وتی غم، وتی پریشانی پرچہ کہ اے تربیت مراحل پورے زندگی نہیں، بلکہ ابتدائی لاتی مراحل، 7 سال، 8 سال، 6 سال وتی چکا اسلامی تربیت بدییں، اخلاقی تربیت بدییں، معاشرہ توکا بہترین انسانی آئی جوڑ بکنیں، پدا انشاءاللہ تعالی اللہ تبارک و تعالی آسانی کا، ہمی چک وت اللہ تبارک و تعالی فرمان برداری جوڑ بی، رسول اللہ قال اللہ و قال رسول وانوکی جوڑ بی، معاشرہ توکا یک بہترین انسانی جوڑ بی۔ آ چک کہ معاشرہ توکا بہترین انسان نیک صالحیں جوڑ بی، مات پت حقا ہم زاں اور معاشرہ حقا ہم زاں، اللہ و اللہ رسول فرمان برداری ہم زاں، تو آئی نگرانی کنگے انچو پدا منا ترا پشتا کپگ نہ لوٹی۔ آ چک کہ دل توکا پدا اللہ تبارک و تعالی خوف وت پیداک بی۔ نی دوست و عزیزاں، چکانی تربیت و چکانی بہترین تربیت اولی مرحلہ ہمشیں کہ ما چکانی واسطہ نیکین و صالحیں مات جوڑ بکنیں، نیکین صالحیں مات پیداک بکنیں۔ چک اولی ابتدائی تربیت چہ ماتا شروع بی، تو مات ابتدائی تربیت اللہ تبارک و تعالی اور پاکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام بازیں حدیثانی توکا بہترین اندازی گما ذکر کتا کہ بہترین مات شوہاز بکنت۔ ای چکا کہ تو چک آئندہ واسطہ تو چکی لوٹے، چکے آئیگے واسطہ پیسر ترا یک نیکیں ماتے شوہاز کنگ لوٹی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیثانی توکا اگر ما باریک بینیا چے، خرد بینیا چے، بہترین اندازہ، بہترین نظر اگر ما بچاریں، مارا شمارا ای حدیثانی توکا ای چیز گندگا کیتیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی فرمائیں؟ فرمائیں، تنکح المرأة لأربع، جنین آدما انسان وقتے کہ سانگ کاں، سانگ و سیر کاں، تو وتی واسطہ یک لوگ بانکی شوہاز کاں، تو معاشرہ توکا تنکح المرأة لأربع، چار چیز وجہ آئی گوما نکاح کنگ بی، آئی شوہاز کناں مردم چار چیز پٹاں، تو چاریں چیزانی وجہ چی جنین آدما نکاح کناں۔ لمالها، آئی مال دولتا چاراں، باریں مال ہا یا نی، سیریں جنین آدمی کاراں یا انا، شریں روزگاریں یا مات پتا چہ یا شریں جاگہ و مال و متاع ہست یا نی، اگر غریبی آئی نگراں۔ حدیث معذرت، لمالها، آئی مال واسطہ آئی مالا چاراں، ولجمالها، آئی خوبصورتی و زینتا چاراں، نقش و نگارے چاراں، خوبصورتیں۔ تو مردم ای چیزا چاراں کہ خوبصورتی وجہ چے وتی واسطہ لوگ بانک شوہاز کناں، تو آ کہ خوبصورتی ہما گرگے کوششا کناں۔ ولحسبها، خاندان چاراں۔ ای سئیں چیزاں مردم چاراں، لیکن چارمی چیز اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی فرمائیں، ولدینها۔ لاتے ہنچیں خوشبخت انسان ہم ہستیں، حسب و نسب ہم چاری، مال ہم چاری اور آئی جمال ہم چاری، لیکن درستاں چہ شرتریں چیز، چارمی چیز ا دین، دینا ہم چاری۔ اور واجہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی فرمائیں، فاظفر بذات الدین۔ ای درستیں چیزاں کہ تو چارگائی کایاں تی دیما، گڑا دین والا ترجیح بدے۔ تئی شوہاز دین والائیں جنین آدمے بی، باندا تئی چکانی واسطہ اگر تو لوٹے ماتے شریں بہ بی، گڑا فاظفر بذات الدین، دین والا بزیر و کامیاب بہ بی۔ ادا بچاریں انگا اولاد نیتکا، بلے اولاد واسطہ یک ماتے شوہاز آئے، و ماتے شوہاز واسطہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی اندازہ اشارہ کرنے، چی اندازہ مارا شمارا گوشگائیں کہ معاشرہ توکا چاریں چیزاں مردم چاراں نکاح کناں، لیکن چارمی چیز ہما کہ دین ہے، آئیا ترجیح بدے۔ اگر تو حسن چارت، خوبصورتی چارت، مال چارت اور جمال چارت اور چی گوشنت حسب و نسب چارے، دین نہ چارے، اے سجیں ترا نقصان توکا، حزن و غم توکا کایاں۔ بلے اگر تو دین چارے، اے سجیں ترا اللہ تبارک و تعالی تی نصیب بکا۔ اصل چیز دلی خوشی ہیں، دلی خوشی انسان دین توکا کہتے۔ الا بذکر اللہ تطمئن القلوب۔ ذکر توکا اللہ تبارک و تعالی اطمینان ایر کتا۔ اللہ نامانی توکا، قرآن مجید توکا، اللہ دین توکا، ذکر اللہ دین ہے، اللہ نام ہے۔ تو ایشانی توکا اللہ تبارک، دین توکا اللہ تبارک و تعالی سکون ایر کتا۔ تو لہذا مارا شمارا لوٹی کہ ما شما ای حدیثانی مطابق وتی زندہ بچاریں اور وتی چکانی واسطہ ابتدائی زندگی ء وتی چکانی واسطہ شریں مات شوہاز بکنیں، تاکہ مئے شمئے آؤکیں زند، مئے نسب، مئے حسب، مئے چکانی کہ کہتیں آ دیندار بہ بی۔ اگر ما دین ترجیح نہ دا، مرچیگیں معاشرے توکا ما شما گندگائیں، ما صرف نکاح کنیں، وتی خواہشاتاں چاریں بس، چکانی تربیتاں نہ چاریں بس، اللہ تبارک و تعالی نزدیکا صرف چک لوٹیں، اللہ مارا چکے بدے۔ اور چک بی، چک گڑا چیے؟ معذرت، یا نشہی گولی والائے، یا شرابی، یا ناچی، یا صحبتی، یا دزے، یا ایدگریں آدگریں۔ معاشرہ توکا ہرچ خرابی بی گڑا مئے چکانی توکا پیداگیں۔ پرچا؟ ما ابتدا یا بنیادا آئی ءِ تربیت ءِ واسطہ یک دینداریں ماتے شواز نہ کو۔ نی مارا شمارا اے چیز لوٹی کہ ما شما ابتدایا وتی چکانی واسطہ نیکین و صالحیں جنین آدم شوہاز بکنیں اور جنین شوہاز بکنیں وتی چکانی واسطہ، وتی اولادانی واسطہ۔ اے مراحلانی توکا مارا شمارا ابتدایا گوزگی اور ابتدایا ما ہمے چیزاں بچاریں۔ اور ما شما ابتدائی زندگی، ما شما وتی معاشرہ چاریں، ابتدائی زندگی، نکاح زندگی کہ مئے شمئے کیت، ما شما چنچو اللہ تبارک و تعالی فرمان بردار بیں اور مئے شمئے چکانی ابتدائی زندگی چہ کجا شروع بی؟ اے و حدیث کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ دیندارا بزیر و کامیاب بی، اور نکاح یک سنتیں چیزے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ النکاح من سنتی، نکاح منی سنتیں، بلے آ نکاح سنتا ما زیریں، لیکن نکاح ابتدا چہ ما شما چطور شروع کنیں؟ نکاح ابتدا مئے فضول خرچیا چہ شروع بی، نکاح ابتدا مئے ڈھول و ناچ و گانایا چہ شروع بی۔ جائزیں چیزیں نکاح سنتیں، اور آ چہ گناہ چہ ما شروع کو، بجائے ما نیکیا چہ ما گناہ چہ شروع کو۔ ابتداء زندگی، اولی نکاح، اولی شپ، اولی روچ، سیر اولی ابتدا کہ شروع باں، ما چہ چیا شروع کتا؟ اللہ نافرمانیا چہ۔ ما چہ چیا شروع کتا؟ ناچ و گانایا چہ۔ ہزارانی پیسہ، ہزارانی لکھانی پیسہ ہمے ناچ و گانا و سرنا و ہمیشانی سرا خرچ بی۔ و مرچاں پدا دگہ یک گناہی مئے چکانی ابتداء زندگی توکا ابتدا ما گناہی آورتا کہ نکاح آنگا نبتا، نکاح پیغام چلگائیں تو واٹس اپانی توکا یک ہنچیں یک گناہی، ہنچیں گانائی چالو ہیں کہ ہر یک مردمی سرپد بی کہ فلانی چک نکاح بس گانائی چہ شروع ہیں۔ ای چیاں دوست و عزیزاں، ما وتی ابتداء زندگی اولادانی چہ گناہ شروع کو، اللہ ناراضگی چہ شروع کو۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ دو صوت، دو آواز ہنچینا کہ اللہ تبارک و تعالی نزدیکا مبغوضاں، اللہ تبارک و تعالی نزدیکا ملعوناں۔ یکی ہما آواز کہ خوشیانی وقتا گانا آوازیں، اور دومی ہما کہ موت وقتا مردم میتی کہ بی اودا مردم گریوان تو فریاد زاری کا نیاحہ کنا، یہ دو آوازاں۔ ای چہ آوازاں چہ یکی مئے شمئے نکاحانی توکا کہ مارا ابتداء زندگی گوں اسلاما شروع کنگی، بانداتگیں چک منا گوں ہمے مات تربیتا کنگی، بلے ہمے مات کہ وقتی کہ معذرت بانوریا کہ نندی، وتی ہما لوگا کہ نندی، آ چہ گناہ آوازا چہ شروع کن۔ کلام اللہ نیشکوں، نمازا نیشکوں، عبادتا نیشکوں، ایدگہ سرنا و خرابی و فحاشی و ریانے چہ معذرت شروع بی، گڑا مئے شمئے بانداتی چک تربیت چطور زیری؟ یکی۔ دومی، مات، نیکیں مات شوہاز کنگا چہ بعد مارا شمارا ای لوٹی، دومی ذمہ داری کہ مئے شمئے سرا ہستیں کہ ما شما وتی چکانی تربیت توکا درستاں چہ پیسر وتی چکانی ذہن توکا اللہ توحید ایر بکنیں، اللہ توحید سبق آہاں بدییں، اللہ پجاروک آہاں جوڑ بکنیں۔ کہ اے گونڈو، اے چک کہ یک ربے ہستیں، آ رب ترا عبادت کنگی، اللہ دیما آئی جکارینگی، اللہ توحید سمجھائینگی، ہنچو کہ فطرت سرا پیدا بیتا اور فطرت منا ترا دیما برگی۔ لقمان علیہ الصلوۃ والسلام اے گپ اللہ تبارک و تعالی سک باز دوست بی، نیکیں مردمیا، آئی وتی چک نصیحت کو، سوج دا۔ اور اللہ تبارک و تعالی گپ ہنچو دوست بی، قرآن توکا یک نصیحتی، یک موعظہ اندازہ قرآن توکا سورۃ لقمان توکا موجود ہے۔ لقمان علیہ الصلوۃ والسلام بعض گوشاں پیغمبری، بعض گوشاں نیکیں مردمے، علی ھذا القیاس، علی ھذا الخبر۔ گڑا لقمان وتی چکا چی گوشگائیں؟ چی سوج دیگائیں؟ درستاں چہ پیسر چی گوشگائیں؟ یا بنی لا تشرک باللہ۔ اے منی چک، تئی سرا ذمہ داری ہمشی کہ اللہ گوما کسی شریک مکن، اللہ گوما کسی برابر مکن۔ اللہ تبارک و تعالی تی خالقیں، تی مالکیں، تی معبودیں، تی رازقیں، درستیں۔ اگر من تی پتاں، تئی ذمہ داری منی سرا ہستیں، لیکن ای چیزا وتی ذہن توکا دیر بکن کہ منا چہ بعد دگہ ترا کس نہیں، بلکہ اللہ تبارک و تعالی عبادتا بکن، اللہ تی رب۔ لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم، بے شک شرک سکیں بلاہیں گناہی، سکیں بلاہیں ظلمی۔ وتی چکا ہمے تعلیم دیگائیں، ہمے گپا سمجھائینگائیں۔ اور پدا گناہانی بارہ فرمائنی کہ اگر تو گناہ بکنے، اگر تو گناہ کو، نافرمانی کو، چہ ہرچ وڑیں گناہے بی، اللہ تبارک و تعالی آ گناہ قیامت روچ تی واسطہ کاری تو پیش کا۔ آ تی واسطہ ظاہر بی، یعنی لقمان وتی چکا ہما اندازہ تربیت کنگا کہ دینی تربیت کنگا، تاکہ باندا منی چک اے تربیت سرا بہ بی کہ اللہ تبارک و تعالی یکے منوک بہ بی، یکے عبادت کنوک جوڑ بہ بی۔ حتیٰ کہ پیغمبرانا وتی پیغمبری زندگی توکا وتی آخری وقتا تک وتی چکانی ہمے فکر بتا کہ اللہ توحید سرا ببا۔ ہاں، اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی۔ یعقوب علیہ الصلوۃ والسلام وتی اولاداں گوشگائیں کہ چہ منا چہ بعد شما کئی عبادتا کنے؟ قالوا نعبد الہک و الہ آبائک، ما تئی رب عبادتا کنیں اور تئی ہما پت و پیرکاں کہ آہانا اللہ عبادت کتا، ما ہما اللہ عبادتا کنیں۔ ادا بچاریں چنچو فکریں، چنچو خیالیں کہ آ اللہ تبارک و تعالی توحید بارہ غمزدہ آں، پریشان آں کہ اللہ توحید چہ وڑا مئے چکانی توکا برقرار بہ بی تو ہمیشہ پشت بکپی۔ تو اے ذمہ داری ہم مئے شمئے سرا ہستیں کہ ما شما وتی چکانی توحیدا مضبوط بکنیں اللہ تبارک و تعالی سرا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم تعلیمات ما شما بچاریں، اے گپ ما شمئے ذہن توکا کیتیں، ما شما بچاریں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی کسانیں چک، سیاد، وارث چی تعلیم داتگاں۔ حدیث توکا کیتیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک روچے وتی سواری سرائیں اور عبداللہ بن عباس گونڈیں چکے، حدیث توکا غلام الفاظ ہستیں، غلام یعنی ہما چکا گوشاں کہ انگا بلوغتا سر نہیں، 2 سالا چہ بعد تب بلوغتا انگا سر نہیں، بلوغتا بالغ نہیں۔ ہما گونڈو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمراہیں، اللہ رسول ناکوزتک عبداللہ بن عباس اللہ رسول صلی اللہ علیہ وسلم سواری سرا پشتا سواریں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یہ چی تعلیم دیگائیں؟ یا غلام، اے گونڈو، احفظ اللہ یحفظک، اللہ حفاظتا بکن، اللہ تئی حفاظتا کن، یعنی اللہ دین حفاظتا بکن، دین پابند بی، اللہ تبارک و تعالی تئی حفاظتا بکن، تئی حفاظتا کن۔ و اذا سألت فاسأل اللہ، اگر ترا چیزی لوٹگیں چہ اللہ بلوٹ۔ یعنی گونڈیں چکے ذہن چی وڑا بنائینگا اللہ واسطہ۔ اگر ترا کمکی لوٹگیں، و اذا استعنت فاستعن باللہ، ترا مددی لوٹی، تی مات، پیت، قوم، راج ضرور تی مدد کناں، لیکن آ مدد کارگر بی، ثابت بی، تئی واسطہ بہتری بی، آ اللہ مدد ایں۔ و اذا سألت فاسأل اللہ، ترا چیزی لوٹگیں، چہ اللہ تبارک و تعالی چہ بلوٹ۔ اور گونڈوے توحید ہمینچو مضبوط کنگائیں اور اشیا گوشگ لوٹگائیں، سمجھائینگائیں، اللہ گوما مضبوط کنگائیں ہمیں اندازہ کہ اگر سجیں دنیا یک جاگہ جمع بہ بی، یک جاگہ ہور بہ باں، ترا فائدہ دیگ لوٹاں، ترا فائدہ دات نہ کناں۔ الا ما قد کتب اللہ لک، مگر ہما چیزی کہ اللہ تی واسطہ لکھتا۔ اور سجیں دنیا یک جاگہ جمع بی، ترا نقصان دیگ بلوٹاں، ترا نقصان دات نہ کناں، مگر ہما چیزی کہ اللہ تبارک و تعالی تی واسطہ لکھتا۔ یعنی عموماً گونڈیں چکانی ذہنانی توکا ہمے چیز بی کہ منا وتی پتا چہ چیزی گرگی ایں، منا وتی پتا چیزی لوٹگی ایں، اور بارے مردماں چہ ترسی، خوف محسوس کن کہ منا نقصان دیاں۔ انا، ای گونڈیا چہ اللہ تبارک و تعالی پاکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام وتی گونڈیں ناکوزتکیں چکا، وتی براتا ہمے سوجا دیگائیں کہ اللہ گوما تی توحید مضبوط بی، اللہ گوما وترا ہور بکن، اللہ تبارک و تعالی دین نیمگا بیا، آئی تربیت ہمے وڑا کنگائیں۔ آیا مرچی مارا شمارا لوٹی، ما شما وتی دستاں سینہ سرا ایر بکن، آیا ما وتی چکاں ہنچی تعلیم و تربیت داتا؟ یقیناً جواب انائی گوما کیت ایں، الا ماشاءاللہ کزا یک دینداریں پتے توحیدی سرا بہ بی، وتی چکاں وڑیں تعلیم و تربیت داں۔ اسلام یک انچی چیزی دوست و عزیزاں، ابتدائی تعلیم اللہ تبارک و تعالی نیمگا مارا شمارا ہور کنگ لوٹی اور مارا شمارا ابتدائی تعلیم توحید نیمگا برگ لوٹی کہ مئے شمئے گونڈیں چکانی توکا، ذہنانی توکا اے چیز راسخ بہ بی کہ اللہ تبارک و تعالی چہ بغیر دگہ کس نیست۔ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ یک روچی ڈنا در کیتیں، عبداللہ بن زبیر اور ایدگہ گونڈو درو ڈنا لیبا باں۔ عبداللہ بن زبیر، آدگہ گونڈو سجیں عمر رضی اللہ تعالی عنہ گنداں تچاں۔ تاریخ تہا کیتیں۔ اور عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ گوشتی، عمر رضی اللہ تعالی عنہ جست کن کہ سجیں گونڈو تتک شتاں، تو چیا اوشتاتے؟ گڑا اے گونڈو گوشگا لگی عبداللہ بن زبیر کہ من یک چشیں گناہے نہ کتا کہ من ترا چہ بترساں، اور راہ تنگ نہیں کہ من بتچان و راہ تی واسطہ پچ بہ بی۔ عمر رضی اللہ تعالی عنہ باز تعجب کن اے گونڈوی جوابا اور نتچگا اور مضبوطیا کہ اے گونڈو چی وڑا جواب دیں، جست کن تو کئے، تو کئی چکے؟ گڑا آ گوشی ما عبداللہ بن زبیر آں۔ تو اے تربیت اسلامی کہ انسان وقتے کہ اللہ تبارک و تعالی ترس اور اللہ توحید آ چکانی دلانی توکا کیتیں، یقیناً آ چک معاشرہ توکا بہترین انسان جوڑ با۔ فضیل بن عیاض رحمہ اللہ بہترین یک انسانے، فقیہے و محدثے، عبادت گزارے۔ آ اللہ تبارک و تعالی چی دعا کن کہ یا اللہ، من وتی چک ءِ تربیت باز کتا، محنت کتا، کوشش کتا، یا اللہ فأدبہ لی، یا اللہ منی دست گوں تو رسی کہ آئی ءَ منی واسطہ تعلیم بدے، آئی ءَ منی واسطہ ادب بدے، آئی دل توکا اسلامی تعلیم و اسلامی شعار پیدا بکن۔ حالانکہ یک محدثے، یک فقیہے وتی چک ءَ چنچو تربیت دا، بلے پدا ہم اللہ تبارک و تعالی چی دعا لوٹگائیں کہ یا اللہ منی چکا، اے چک ءِ ذہن توکا وتی محبت ءَ پیدا بکن، آئی ءِ ادب ءَ دل توکا پچ بکن۔ لیکن ما معاشرہ توکا مرچی وتی چکانی توحید وتی جاگہ، ما وا چکاں اللہ نیمگا ہچ وڑیں توجہ تعلیم نہ دی۔ دومی چیز مارا شمارا چکانی واسطہ دعا لوٹی کہ ما وتی چکانی واسطہ اللہ تبارک و تعالی چی دعا بلوٹیں۔ اگر چک نیتکا دنیا توکا، پیغمبرانی طریقہ ہمیں بیتا کہ اللہ تبارک و تعالی چی دعا اش لوٹتا کہ اللہ مارا نیکیں چک بدے۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام چی لوٹگائیں چی اللہ تبارک و تعالی؟ دعا کنگائیں۔ مارا شما وتی دعایاں، مال لوٹگائیں، دنیا لوٹگائیں، مال و متاع لوٹگائیں، لیکن ما نیکیں صالحیں اولاد نہ لوٹگائیں۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام چی گوشکن؟ رب ہب لی من الصالحین، یا اللہ من نیکیں چکے، نیکیں فرزندے من بدے۔ نوشی کو من چکے بدے، بلے ہما تربیت لوٹگاں کہ اللہ من نیکیں چکے بدے۔ اور اللہ تبارک و تعالی آئی دعا قبول کو، اللہ تبارک و تعالی اسماعیل اور اسحاق علیہ الصلوۃ والسلام وڑے فرزند اللہ تبارک و تعالی عطا کتا۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام یک شریں ماتے شواز کتگا اسماعیل علیہ الصلوۃ والسلام واسطہ۔ اللہ تبارک و تعالی یک ماتے بہترین دا اور فرزند اسماعیل شکل دا۔ اور ہما فرزند کہ ابراہیم علیہ الصلوۃ والسلام لوٹتگا، نیکیں تربیت کت، پدا اللہ تبارک و تعالی عطا کو، آئی نیکیں ماتی اللہ تبارک و تعالی دا۔ پدا ہما چک کے وقت کہ امتحان وقت کہ کہتے، گڑا آئی کرا کیتیں گوشی، انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ اے منی فرزند، من ترا واب توکا گندگا، من ترا ذبح کنگایاں، من ترا کشگایاں، من ترا معذرت ہلار کنگایاں، تو چی گوشے؟ گڑا آئی تربیت ہاجرہ کتا، آئی تربیت ابراہیمہ کتا، گڑا چی گوشگائیں؟ افعل ما تؤمر۔ اے منی ابا جان، ہرچی کہ ترا حکم دیگ بیتا، اللہ ترا حکم کتا، تربیتا بچار، ہرچی کہ اللہ ترا حکم کتا، اللہ تبارک و تعالی حکما پورا بکن، تاکہ ستجدنی ان شاء اللہ من الصابرین، ان قریب تو منا صبر کنوکاں گندے۔ وقتی کہ تو وتی تربیت توکا ہچ وڑیں کمی نیاورتا، منی ماتا وقتی کہ تربیت توکا ہچ وڑیں کمی نیاورتا، یقیناً اے فرزند ہم ہمیں گوشگائیں کہ ما ہم اللہ تبارک و تعالی فرزندی، اللہ تبارک و تعالی غلامیاں، بندیاں اور مات پتانی فرمان برداریں، ہما وڑا کہ اللہ رسول منا حکم کن، یعنی ابراہیم حکم کنگائیں، ما ہما وڑا تیاراں۔ اور آ چک نوح علیہ الصلوۃ والسلام وقتی کہ آئی مات تربیت کفر سرائیں، کافریں، اور آئی چک تربیت قدرت و قضا و اللہ تبارک و تعالی حق، پیغمبر لوٹگائیں، دعوت دیگائیں، دعا کنگائیں واسطہ، بلے تربیت اثریں، گڑا آ چہ اللہ تبارک و تعالی توحید نیمگا آئیگا نہیں اور وتی بچگا چہ کوہا لوٹگائیں۔ نوح علیہ الصلوۃ والسلام یہ توار کنگا لوٹگا، بلے آئی ہما مات تربیت اثر آئی نیمگا آئیگا نہیں۔ نی دوست و عزیزاں، مارا شمارا لوٹی کہ ما شما دینی تربیت، اول توحید، شریں مات شواز بکنیں چکانی واسطہ، دومی اللہ توحیدہ وتی چکانی دلانی توکا پیدا بکنیں، توحیدی تعلیم و تربیت بدییں۔ اور سیمی ما دعا بلوٹیں اللہ تبارک و تعالی چی کہ اللہ تبارک و تعالی مئے چکانا نیک صالح بکا اور مارا نیک صالح اولاد بدے۔ انگا نیتکا بلے آئی ابتدائی یعنی حفظ ما تقدم گوشاں، حفاظتی تدابیر گوشاں کہ اللہ اگر چکے من دیے نیک صالح نے بکا۔ زکریا علیہ الصلوۃ والسلام زندگی ما شما بچاریں، اے اللہ تبارک و تعالی قرآن توکا اے دعا، اے سبق مئے شما واسطہ ایر کتن تاکہ ما شما وتی زندگی ہمیں وڑے انداز اختیار بکنیں، ابتدائی زندگی ہمیں وڑے بزیریں۔ ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادی ربہ نداء خفیا قال رب انی وہن العظم منی واشتعل الرأس شیبا ولم اکن بدعائک رب شقیا۔ زکریا علیہ الصلوۃ والسلام گپا یاد بکنے اللہ رحمتا چے۔ وقتی کہ اللہ تبارک و تعالی دیما اوشتات و اللہ تبارک و تعالی چہ دعا لوٹگا لگت، اذ نادی ربہ نداء خفیا، آستیں آوازی اللہ تبارک و تعالی چہ توار کنگا لگت و لوٹگا لگت۔ اور چکے لوٹت اللہ تبارک و تعالی چی، اور پدا گوشت کہ اللہ، تئی کرا لوٹوکیں مردم ہچبر بدبخت نبا۔ اللہ تبارک و تعالی چی فرزند، ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادی ربہ نداء خفیا قال رب انی وہن العظم منی، یا اللہ منی ہڈ نی سرگا لگتگاں، منی ہڈ نی، ما ہڈاں چی پیراں، واشتعل الرأس شیبا، منی سر پیریا اتکا و سریں اسپیت ترتا، یا اللہ بلے منا منی جنین بے اولادے، منا اولادے ضرورتیں، یا اللہ من ترا چی اولادا چی محروم مباں۔ وقتی کہ مریم علیہ الصلوۃ والسلام کرا بہتریں رزقا گندی اور چمودا چہ دعا لوٹی، اللہ تبارک و تعالی آئی یحییٰ علیہ الصلوۃ والسلام فرزندی عطا کائیں دعایا چی۔ دنیای اسباب آئی دیما نیایگایاں، بلکہ اللہ چہ دعا لوٹگاں کہ اللہ منا فرزندے بدے کہ یرثنی و یرث من آل یعقوب واجعلہ رب رضیا، یا اللہ منا ہنچیں فرزندے بدے کہ آ آل یعقوب پیغمبرانی سنتانی سرا ببی و پیغمبرانی طریقہ سرا ببی اور چاہیے چہ تو راضی بی اور ترا چہ راضی بی۔ اللہ تبارک و تعالی چی فرمائنی کہ ما یحییٰ علیہ الصلوۃ والسلام عطا کو، تنچیں چکی عطا کو کہ اے نام یحییٰ ما ہچبر کسا نہ داتگا۔ اے چی کہ اللہ تبارک و تعالی چی ما دعا بلوٹیں کہ اللہ تبارک و تعالی مئے شمئے اولادا نیک و صالح بکن۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی فرمائے، خوش قسمتیں ما شما مسلمان اسلام سرائیں اور مئے شمئے دعائیں اللہ تبارک و تعالی چکانی حقا قبول کن۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ ثلاثۃ، سے دعا ہنچیناں کہ اللہ تبارک، مستجابۃ، کہ اللہ تبارک و تعالی آہانی آ دعایاں سئیناں قبول کن۔ دعوت المظلوم و دعوت المسافر و دعوت الوالدین لولدی، کہ ہما مسافر کہ سفر در کیتیں اللہ چی دعا لوٹی، اللہ دعا قبول کن، آئی حالت ہمیں وڑائیں۔ مظلوم کہ بے یار و مددگاریں، اللہ چی مدد لوٹی، اللہ دعا جارے قبول کن۔ اور مات پتانی دعا اللہ تبارک و تعالی تی چک کے واسطہ قبول کن۔ ما بلے مات پت ہنچی ببیں، دعا لوٹوک ببیں۔ ما مات پت کجا دعا لوٹیں دوست و عزیزاں؟ ما وت دعائے طریقہ نزانیں، ما نہ وت مسیتیا رویں دعائے لوٹیں، نہ عبادتے کنیں، تو چطور ما وتی چکانی واسطہ دعا کنیں؟ ہاں، یا چیزی ہستے ما شما دوست و عزیزاں مسلمان معاشرہ کنگائیں، وتی چکاں بد دعا دیں۔ تو غرق بباتے، تو تباہ بباتے، تو چو بباتے، تو آ بباتے، بد دعا دیں۔ اور یقیناً مئے شمئے معاشرہ توکا، معذرت، اے مئے شمئے بد دعا چکانی حقا قبول بیتگا ہم۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ لا تدعوا علی انفسکم ولا علی اولادکم ولا اموالکم، وتی جندا، وتی مالا، وتی اولاداں بد دعا مدیے۔ پرچا کہ یک ساعتے، یک وقتے ہنچیں ہستیں کہ آ دعا مستجاب بی اللہ نزدیکا۔ اور ما وتی چکاں بد دعا دیں، لیکن نیک دعا نہ دیں۔ اور ما وتی چکانی دلانی توکا خوف الہی وتی دلانی توکا جاگہ نہ داتا۔ اللہ ترس وتی چکانی دلانی توکا پیدا نہ کتا۔ ہنچو کہ ما شما اشکت کہ فضیل بن عیاض وقتی کہ اللہ تبارک و تعالی چی دعا لوٹی کہ اللہ منا فرزند بدے، یقیناً اللہ تبارک و تعالی علی نامیں یک چکی اللہ تبارک و تعالی عطا کن کہ آ سکیں زاہدے و پرہیزگارے بی۔ حتیٰ کہ بعض تاریخی روایتانی توکا کہتے کہ فضیل بن عیاض لوگی لوگ بانک نیکیں جنین آدمی بی، آ گوشیت وتی لوگ واجہ فضیلا کہ منا خطرہ ہیں کہ منی چک کے قاتل قرآن بہ بی۔ یعنی قرآن ءَ چہ، اللہ ءِ کتاب ءَ چہ انچو ترسی، خوف الہی، وقتی قرآن ءَ اشکو، یہ دل لرزی، چم ارس گوارنا، منا ترسی کہ منی چک ءِ دل ترکی تو قرآن ءِ وجہ چی۔ حتیٰ کہ یک تاریخ توکا کہتے ہیں کہ فضیل بن عیاض اگر سمجھیت کہ منی چک منی پشتا نماز وانگائیں، آ خوف ہما عذاب آیتاں گیشتر نوان یا زان وتی چک ءِ حالتا۔ یک رندی ہمے وڑا محسوس کن کہ منی چک منی پشتا نئیں۔ پت وانگا لگی فضیل بن عیاض قرآن ءِ سورۃ المؤمنون ءِ ای آیتاں لگی، ہما قرآن ءِ منظر پیش کتا کہ قیامت ءِ کہ جہنمی جہنم ءِ توکا سچنت اور بدبختیا وتی اظہار کنن، قالوا ربنا غلبت علینا شقوتنا وکنا قوما ضالین، ما بدبخت بتیں، مئے بدبختی و گمراہی مئے سرا غلبہ کو، ما بدبخت بتیں اور ما گمراہ تیں، گمراہی تہا بتیں۔ تو اللہ تبارک و تعالی یا سورت آخرہ فرمائنی کہ اخسؤوا فیہا ولا تکلمون، اے جہنم توکا شما رسوا و ذلیل ببے، بزگ ببے، ہمدا بسچے، ہچ وڑیں فریاد گوشداروک شما واسطہ نہیں۔ اور شما اللہ کتاب آتک شما کرا اور شما نوانت، قالوا ربنا غلبت علينا شقوتنا وكنا قوما ضالين، ربنا اخرجنا منها فإن عدنا فإنا ظالمون۔ یا اللہ، ما بدبخت بتیں، نی مارا پدا دنیا توکا راہ بدے، ما نیک عبادت کنیں۔ یعنی قرآن ہمیں منظر جہنمی پیش کا۔ ہمیں آیتاں کہ رسی تو آئی چک بیہوش بیت، علی پشتا وانگا۔ اے گوشدارگے گپاں دوستاں، اے تاریخ ءَ وتی قیمتی صفحاتانی توکا ایر کتگاں، اے وڑیں انسان ہم گوستا۔ نبی نہ بیتگاں، صحابہ نہ بیتگاں، بلے تقوی دار انسان بیتگاں کہ ہما قرآن ونتا، وتی آخرت یاد کتا، آنی گوشگ مقصد آنی تربیت اسلامی بیتا۔ گڑا دگہ پدا نماز ءَ چہ بعد چارنتی واقعی بیہوشیں، پدا آپ جناں ہوشا کیتیں۔ پدا اتفاقاً دگہ یک وقتی، دگہ یک موسمے ہمے وڑا آ سمجھی کہ منی چک منی پشتا گون نہیں نماز ءَ، تو پدا قرآن ءِ سورۃ الزمر ءِ آیتاں الحمد شریف ءَ چہ بعد، سورہ فاتحہ چہ بعد وانگا شروع کن اور ای آیت رسی کہ وبدا لهم من الله ما لم يكونوا يحتسبون۔ قیامت روچا مردماں ہرچی کہ کتا، آ درست ظاہر باں۔ وبدا لهم، درستی ظاہر باں آنی واسطہ، ما لم يكونوا يحتسبون، کہ آہانا گمان نہ بیتا کہ ای چیز میں مائی گناہ کتگاں، مرچی ای چیز ظاہر باں۔ اور ای آیت رسی پدا ای چک بیہوش بی کپی، حتیٰ کہ نماز چہ بعد چارنتی اور آپ جناں ہوشا نیتی، حتیٰ کہ ہمدا وفات بی۔ اے مئے اسلافانی تاریخی کہ آہانی دلانی توکا اللہ تبارک و، آ چکانی دلانی توکا اللہ تبارک و تعالی توحید، اللہ مزنی خوف آہانی دلانی توکا پیدا کتا، آنی تربیت اسلامی بیتا، آنی حال اشیں۔ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ، تاریخ توکا بے شمار چشیں واقعات ہستاں کہ آہانی توحید سرا بیتگاں تو آہانی دلانی توکا مات پتاں شریں تربیت پیدا کتا، آہانی حالت چے بیتا۔ عبداللہ بن عمر رضی اللہ، تاریخ ابن عساکر توکا موجود ہیں کہ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ یک روچی ڈنا در کیتے تو چاری یک غلامی، یک کسانی چکی اور پدا غلامی ہم دگری ہے، پساں چارینگائیں۔ عبداللہ بن عمر آئی توار کاں کہ بیا اے دسترخوان سرا ورگ بور، آ گونڈو گوشگائیں کہ من روچگاں۔ پسانی چارینگائیں، گرما جلا جنگلا میدانیں، پس چارینگائیں، آرام نہیں لوگانی توکا، ایسیانی توکا نہ وپتا، آرام نہیں، روچگیں۔ تو عبداللہ بن عمر آئی امتحان کن، چاری واقعی روچگیں، گوشی تو مرچی روچگا وتی پروش، باندا روچگا بدار۔ گڑا گوشگا لگی کہ آیا اے عبداللہ، تو زانے ما باندا تک زندگ باں یا نہ باں؟ ای گارنٹی دات کنے؟ پدا عبداللہ بن عمر آئی مزید امتحان کا، فرمائنی کہ تو ای پساں چی یک پسی مارا بدے، ما شیر دوشیں یا پسی کشیں، منی مارا بہا بدے۔ گڑا گوشی کہ ما ایشاں دات نہ کناں، پرچہ کہ اے دگہ مالکی ئیگاں۔ گوشی گڑا مالکی ئیگاں، تو مالکا بگا گرکیا دگہ رستریا ای پس وارتا ختم، ترا و نگندی۔ گڑا اے گونڈو گوشگا لگی، دستاں برز کن آسمان نیمگا، وقتی کہ من وتی مالکا ای و گوشت کناں، گوشانے کہ گرکیا وارتا، رستریا وارتا پس، آ یقین ہم کناں چو باز ہم بتا۔ بلے این اللہ، اے عبداللہ، اگر من ای بگوشاں گڑا اللہ منا گندگائیں، اللہ چی جواب دیاں؟ گڑا عبداللہ بن عمر ہمے گپا دورائینی، او آ گونڈو ہمے گپا بار بار دورائینی، این اللہ، گڑا اللہ کجیں، اللہ نگندی؟ تو من ای گوشگائے کہ ای وڑ من بگوشاں دروگ ببنداں، گڑا اللہ چیا؟ ای چک کے دل توکا تربیت اسلامی بیتا۔ گڑا عبداللہ بن عمر گریت، بار بار ہمے لفظ دورائینی کہ این اللہ، این اللہ۔ پدا عبداللہ بن عمر کیتے ای گونڈوا چہ مالکا چہ بہا زیری اور پساں گونڈو حوالہ کن، گوشی تو آزاد ہے فی سبیل اللہ۔ اے دوست و عزیزاں، مئے اسلافاں کہ آہانی تربیت اسلامی بیتا، آہانی وتی تعلیم و تربیت اسلام سرا بیتا، گڑا آہان اللہ تبارک و تعالی چی وڑیں خوف، چی وڑیں ترس آہانی دلانی توکا بیتا اور کامیاب بیتگاں۔ لیکن ما شما دوست و عزیزاں وتی ابتدائی تعلیما گونڈوانی تربیتا چہ دروگا شروع کنیں، معذرت، چہ جگاڑا شروع کنیں، چہ بے دینیا چہ شروع کنیں، معذرت، معذرت۔ مرچی مئے شمئے گونڈو کسانی ابتدائی تعلیما چہ شروع کناں و شروع آں، آ گناہ توکا مبتلایاں۔ نہ ما آہانی نگرانیا کنیں، ما نہ آہانی خیالا کنیں، نہ ما آہانی تربیت توکا ای درست جست باں۔ چمیشا اللہ تبارک و تعالی فرمائن، قوا انفسکم و اہلیکم نارا، وتارا وتی اولادانا ہم جہنم آسا چہ بہ بچارینے۔ جہنم آس چی زنا؟ جہنم آس ای معصیتانی وجہ چہ، گناہانی وجہ چہ روک بی۔ تو مرچی ما، مئے اولاد گناہانی توکا، مارا دل نہ باں، ما اشانی سرا رحم کنیں، دینی تربیت بکنیں۔ اے نہیں کہ ما چکا ما تربیت کنیں، ما گوشیں بجنتے، چکاں بجنے، انا، چکانی دلانی توکا اللہ محبت پیدا بکنے، اللہ توحید، اللہ ترسا، اللہ خوفا۔ گڑا ما شما بچاریں، چکاں وتی دوست بہ سمجھیں، دشمن مہ سمجھیں۔ تو ای دینی تربیت اور ای دینی تعلیم مارا شمارا مئے شمئے چکانی باندا مارا شمارا کامیابی نیمگا با، اور یقیناً ما شما اے چکاں قیامت روچا کامیابی دنیا توکا گندیں، تو اللہ تبارک و تعالی آخرت ہم، دنیا آخرت ہم ما شما کامیاب بیں۔ چمشا اللہ تبارک و تعالی چی فرمائنی؟ دعا مارا سکاریں تا چی گوشتی؟ ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين۔ اللہ چی دعا بکنے کہ اللہ هب لنا من ازواجنا وذرياتنا، مئے جنیناں و مئے چکاں مارا بہترین تربیت بدے مئے واسطہ۔ قرة اعین، مئے چکاں، مئے چم، مئے جنیناں، مئے چکانی سارتی، چمانی سارتی جوڑ بکن۔ عبداللہ بن عباس قرة اعین تفسیر فرمائنی کہ ای چمانی سارتی کجام وقت بی؟ ایشی مطلب، ایشی مراد ایشی کہ وقتی وتی چکا تو سجدہا گندے، اللہ عبادتا گندے، سجدہ توکا گندے، راست گویا گندے، تباہیا روگا بلے دروگ نہ بندی، نقصانا روگا بلے دروگ نہ بندی، اللہ عبادتا کن، قرة اعین ہمشی۔ چمانی سارتی گڑا ہمیشیں۔ وقتی کہ تو آئی نیکیا گندے، عبادتا گندے، ہمیں چک کہ تو گندے، اللہ فرما برداریں، آئی دل توکا اللہ خوف ہستیں، یقیناً ترا انچو نگرانی پد کنگ نہ لوٹی۔ مرچی ما صحب بیگا انتظار ہیں لوگانی دپا، دروازگانی دپا، بریں کدی من چک شتا، بریں کدی واپس بیتیں، بریں چونیں ہمراہی ہمراہ بی، بریں چون بی، بریں گولی وارائی بی، بریں نشہی بی، بریں دزی ہمراہ بی۔ چیا؟ ما ای تربیت سرا متاثر نہیں۔ بلے آ چک کہ دل توکا کسانیا چہ اللہ ترس تو دلا دور داتے، ای چک اگر خرابیں مردمے ہمراہ بی، خرابی گندی ہمراہ نبی، نشئی ہمراہ بی، نشئی گندی ای ہمراہ نبی، خرابی گندی مات پت ای گوما گون نہ، بلے اللہ ترس ای دل توکا کیتے و ترا بچارینی۔ لیکن ما ای تعلیمات نہ زرتا، ای تعلیماتانی سرا نہیں۔ اسلام ای چیزے منع نہ کن، وتی چکا شریں تعلیم مدے۔ اسلام گوشی شریں تعلیم بدے، اسلام گوشی شریں گدے گورا دے، اسلام گوشی آئیا معاشرے توکا بہترین انسانے جوڑ بکن، انسان مددگارے جوڑ بہ بی اور انسانیت توکا یک سرفرازیں انسانے جوڑ بہ بی۔ بلے ما ای درست کتگاں، ما وتی چک وانینتا، ما وتی چک تعلیم داتا، ما وتی چک شریں گاڑیانی مالک کتا، شریں کاروبار و تجارتانی مالک کتا۔ بلے اگر مالک نہیں منی چک، زانتکار نہیں منی چک، صرف دین زانتکار نہیں۔ آیا ما شما نہ لوٹیں قیامت روچا ای چک مئے شمئے واسطہ خیری جوڑ بہ بی؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اذا مات الانسان انقطع عنه عمله، وقتی کہ انسان میری آئی عمل ختم با، انسان کہ مو آئی عمل ختم، ہرچی کہ تو نمازی کتا، عبادتی کتا، قرآن تلاوتی کتا، زکات و خیراتی کتا، آ تو وتی زندہ کتگا نی تر کنوک نے تو ختم۔ لیکن یک گپی اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ سے چیز انچیں ہستاں قیامت روچا آ انسانا کار دیاں، عمل صالح او صدقۃ جاریہ، یا صدقہ جاریہ، تو صدقہ کتا جاری ہمیشگی واسطہ۔ تو چاتے جتا یا دگہ مسیتے بستا یا دگہ شریں کارے خیرے کتا جاری تے مرگا چہ بعد آئی ثواب تر رسا۔ او علم ینتفع به، یا کہ تو علمی چاہیے چہ فائدہ چست کتا، چاہیے چہ مردم فائدہ چست کنا، علم ونتا اور چاہیے چہ مردم فائدہ چست کنا۔ اسلام نشر و اشاعت توکا، توحید نشر و اشاعت توکا اسباب اختیار کتا اور علم پھیلائینتا۔ کجام یک شکلیا؟ مرچیگیں دور جدید توکا جدیدی اندازا علم تو پھیلائینتا، ای ہم تی علم پھیلتا، علم شنگے، اشیا چہ ترا آخرت ثواب رسی۔ او ولد صالح یدعو له، یا نیک صالحیں چکے تو شریں تربیت سرا کتا، نیکیں تربیت داتا، آ تی واسطہ دعا لوٹی۔ حتیٰ کہ بعض علماء گوشاں کہ آ چک کہ وت نیکیں عمل بکاں، یا کہ ایشیں چک مات پت واسطہ ضرور نیک صالحیں دعا کاں، بلے اگر نیک صالحیں چک وت عمل کاں تو ای ہم یک قسم تئی واسطہ صدقہ جاریہ کہ تو آئی تربیت انچو کتا، آ ہرچ عملی کاں، آئی عملاں کمی نہ بی، ترا اللہ تبارک و تعالی ثواب دا۔ اور قیامت روچا مردم، پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائیں، یک مردمے قیامت روچا آئی نام اعمال بنداں، پدا چاری کہ منی درجات بلند بیگا، اللہ تبارک و تعالی جست کاں کہ اللہ، من ای نیکی نہ کتا، من وتی زندے توکا ای نیکی نہ کتا، لیکن منی درجات چون بلند بیگایاں؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اللہ تبارک و تعالی طرف چہ یہ جواب رسی کہ لاستغفار ولدک، ای تی چکے بخشش وجہ چی تی واسطہ بخشش لوٹگائیں، تی واسطہ دعا لوٹگائیں، تو ای تی واسطہ بہترین چیزے۔ اور مات پتانی درجات ہم ہمی چیزا بلند بیگایاں کہ نیک صالح آئی چک اولاد آئی واسطہ دعا لوٹگائیں۔ تو انشاءاللہ اگر اللہ تبارک و تعالی مزید موقع دا، پدا مزید انشاءاللہ اسباباں ذکر کنیں۔ اور اللہ تبارک و تعالی چی دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا نیک عمل کنگے توفیق بدا۔ اللہ رب العالمین مئے شمئے اولادا مئے شمئے واسطہ دیندار بکاں اور آخرت واسطہ مئے شمئے صدقہ جاریہ ببناتا۔ آمین یا رب العالمین۔